سلام مسجنا سلام طنا هبلي كما يتقولوا استفلا لزينة سبورت حيزا قريبا له فلا ما يزعبانا زخون شامبيونا بشكلية أفريقيا 2025 بأسنادانة هاجر كينيا حريل مكاد جميل له إثيوبيا دما فلا ما ورك ميداليا بشكلية نيا سجى كحساي رخيبا لام أبز الثلاث هاجرات ساتفالو كبعصر تحرك 7 حدار زكادو الدر بمخفة أبز سالتا 4 كيلومتر الشفنة جونيور دكانستيو والكرونومتر بشكليتين يصقي كحساي 10 سكند فليا قدما درجة بمتاو فلاماي ميداليا ورق رخيبا لام بشكليتين ياتات إيرتران رواندا عندما خلاين سالساين درجة رخيبا تعوت ميدالياتات برورن حسن خوينن سقي كحساي بساعة 4 خلتن نطوي سلست استوعزتن تخون 19 دقيقة 59 سكند عندما زود لا ساعتين أبزي مدرخ برتت تنحى ناحية خوينا زقربت بشكليتين راهيل تمن دما 4 درجة رخيبا أبزيك صاب سنبس سالت ودر إثيوبيا زوكل 10 تجارب بشكليتنياتات بغليت صوت الساتفون تخونو بشكليتنيا سمرون بول جونيور دك تبعتيو شمنا درجة رخيبو ودر زازيمولو موريشيش تعواتيت ميداليا ورق خوينا زرزرنا بزحزنا لزعوا وشت عدي كملس كلخوا بقصلتي حغراون اهغراون ودرات وصيت مزغاب تداليم كمزلو اتليتات حصينه مصين مسفن غليصمالو زمن برهانه كاب زورح جميرو ببرك كلل كون هاجر نزسناد ودرات كاب ودر تموكرو بمركاب زناد وصيت مزغاب كم سرحو عوالات غانت اتلتيكس حصين مصين انجينيرينج مسفن يغلصوم افتلو لودر بخمس بلص خمن ودادر ارغطنيا بزح وصيت خمنمص أوزي نرنا يعطوان كبانكاس أوزي فنسحنا وصيناس أوزي قرا عمتات زودو أكل وصيت لمص قصال سرحنا بلبلص وصيت خمنمص تسفى يقبر سعرنا أسفلت يخون زي خون سرحنا نعلنو كروسلنا نعلنو تلنا علسلنو كل سعرنا كافتي الجويناي اللي نقوي نسعرنا ما ندرين حرفي أبناء هاجر يخون أبناء علنا أبناء كل يخون كله وددر بزجيتنا نسر مستي لنورنا خونتات مستناي تجري خونتات النورا مستلولص أنت مستوم أتليتات حدشت مخانو أبخلته وددرنا أبناء هاجر سبيسيفيك غيرنا كنورادر بلان أوت نحزنا لنا حدو تنكر زولا أتليتات حدث توصل أتليتات أب إثيوبيا شامبيونا قالوا إندغنا ناي عالم ወጣቶች እና ታዳጊዎች መጣሪያ ያለው አብ ሰነ 10 حدل كيد አብ አዲስ አበባ ይክልቱ ስለዚህ አብዚን ጠንክርና ንምስራሕ አብዚን ክልተ ሰለስተ ተጋሩ ልክዕ ከምቶም ሃገሮም ለጸውዕለሉ ተጋሩ ክልተ ሰለስተ ተጋሩ ናፍቲ መድረኽቲ ንምውቃዕ ኢና ተኩርና ሰርሕ ለና ፍታና ወጣት ማለት እዩ አትሌታት እታጋንታ አብልምድ ኮነ አውርድር ማህሰይቲን ተጋጥምዎም ቀልጢፎም ናውርድር ክምለሱ እኹል ሕክምናን ክትትልን ከም ዝግበረሎም በዓል ሞያ ብቕዓት አካል ማስረሻ ገብሩ ይሕብር ብጥዕናኦም ልተማልአን ክኾን ያው ብድርጅትውን ጽቡቕ ዝኾነ ሓገዝ ስለልግበረልና ኣሎ እቲ ሓገዛት أتناخرنا بعنا بالجبر مياوي تعيسم غيرنا تحاجزنا أنا نسرح لنا. أصلتاني كانت أتلتيكس حاطين مثلا إنجينيرينج مسفن برهة الرقم. أبي تقرأ يزول عقور عقم أتلتيكس بزجبا نابر وحنا معال كسر حل ويبل. تي منقستاوي محور مالتي. أما الموردة أبستو السنة وردة تاتين أصلتاني تمدولن خنا بنصع نسون كونكم بنصع نسرح له. حد منقست أكل مس فيدريشن كوميونيكيتنج فيدريشن مسناي وردا مسناي زوا مسناي منا محاورات كوميونيكيت بمغارغم أحنت وردا حدا سلطاني سياتن فرايند ስለዚህ ሓደ ሰልጣኒ ደሞዝተኛ ኮይኑ ተንቀሳቀስ መማሓደሪ ባኣ ኮይኑ ተንቀሳቀስ ነው ዓለ ክብር ክሰርሕ ተሰልጣኒ ጋንታ አትሌቲክስ ሓፂን መፅን ኢንጂነሪንግ መስፍን ብኽልቲኡ ጾታ ኣብ ዝተፈላለዩ ውድድራት ኣብ ምስታፍ ትርከብ أب كتم أقسم ودرات ماونتين بشكليتا بمسلاتيم زركبو نتصبصا فصحى مزغبه برهان بينه كم سبق قرباي أب كتم أقسم أبستخيد 35 كيلومتر تشفنا ودر بشكليتا دق أنستيو مقدس هافتون مليون قبر مدهنن كلتين كاب كتم أقسم يردانس هايلايت ما كاب عاوت جوز كاب قدماي كساب ساسايد رجازا زيمن أب منقود كتبعتيو أبستخيد 7 كيلومتر تشفنا زل على نحن حستر أيلو الدردما كروبيل يمانه كافولو سبورت قدماي درجة حيزون تزازم ناتنايل أببه كمبعتاوي هوسبيتال سفادل عدقرات مركب تصفاي كافولو سبورت كال أين ساساين حيزوم زازيمم كتما أقسم بموكال زتورا درتن قدامي تزوطاتن مقدس هافتو وصيت بقوع مدلاو نعاود كم زبكع تزارب
አሰልጣኒ ብሽክለታ ግልጋሎት ማይ ከተማ ዓዲግራት አይተ ሃይላይ ኪዳነ በበዓመቱ በዓል ሕዳር ጽዮን ንምኽባር ኣብ ዝግበር ውድድር ኩሉ ግዜ ከም ዝሳተፉን ውድድር ብሽክለታ ትግራይ ክጠናኸር ሰብ ሃፍቲ ሓገዝ ክገብሩን ይግባእ ይብል። ኣብ ትግራይ ዘሎ ናይ ሳይክል ውጤት እና በዓል ሃፍቲ ዘለዎ ዘሎ በዓል ሃፍቲ ነቲ ሳይክል ኣብ ምዕባይ ኣይዝኸማል ኣብ መንግስታዊ ጥራሕ ክኾኑ ይብሉ አቦ ወንበር ኮሚቴ ብሽክለታ ከተማ አክሱም አይተም ለዓለም ነጋ በዓል ሕዳር ጽዮን ንምድማቕን ምሕዝነት ንምጥንኻርን ካብ ዝተፈላለዩ ወረዳታትን ጋንታታትን ዝመጹ ተዋደርቲ ይሳተፉ ከም ዘለዉ ይገልጽ። ደቂ ተባዕትዮን ደቂ ጾታ ናይ 6 ጋንታታት ዝካየደልና እዚ ዝመንሰይ ተባቢዑ ናብ ጽቡቕ ደረጃ ንምብጻሕ ዝመንሰይ ልነቓ ተባሂሉ ተወሳኺ ምስ በዓል ተሓሒዝና ዘዘጋጅና ኣብቲ ውድድር ብሽክለታ ብክልቲ ጾታን ከተማታት መቐለ፣ ዓዲግራት፣ ኣክሱም፣ ከተማ ሽረን ሸራርን ዝወከሉ ልዕሊ 30 ተወዳደርቲ ዝሳተፉ ከም ዘለውን ሕዳር 12 2018 መፈጸምታ ክረክብ እዩ። ብምኽንያት ግጥማት ዋንጫ ኢትዮጵያ ተቋሪጾም ዝጸንሑ ሰብኢ ፕሪምየር ሊግ ኢትዮጵያ ካብ በሎማለት ሐሙስ ጀሚሮም ክሳለጡ እዮም። ሰዓት 9 ጋንታ መቐለ 70 እንደርታ ምስ ሲዳሞ ቡና ክትራኸብያ ጸወታ ኣብ ስቴድየም አዲስ አበባ ይካየድ። ጋንታ መቐለ 70 እንደርታ 2 ነጥቢ ሒዛ ብመበል 18 ደረጃ ትርከብ። ሲዳሞ ቡና መሪሕቲ ሊግ እያ። ካልእ ነገለ አርሲ ምስ አዳማ ከተማ ሰዓት 10 ኣብ ስቴድየም ዩኒቨርሲቲ ሃዋሳ ጸወተን ከሳልጣ እየን። እቶም መርሃ ግብርታት ዕለተ ዓርቢ ቀፂሎም ወልዋል ዩኒቨርሲቲ ዓዲግራት ምስ ሃዋሳ፣ ባንኪ ንግዲ ኢትዮጵያ ምስ ወላይታ ድቻ፣ ኢትዮጵያ ቡና ምስ ኢትዮጵያ መድን፣ ቅዱስ ጊዮርጊስ ድማ ምስ ሃዲያ ሆሳና ጸወተን ከሳልጣ እየን። ዕለተ ቀዳም ምድረገነት ሽረ ምስ መቻል ሰዓት 10 ዝሳለጥ መርሃ ግብሪ ንግጥማት ሰብኢ ፕሪምየር ሊግ ኢትዮጵያ ጋንታ ሲዳሞ ቡናን ቅዱስ ጊዮርጊስን በ12 ነጥቢ ይመርሖ። መቻል በ11 ነጥቢ ኣብ ሳልሳይ ደረጃ ትርከብ። ምድረገነት ሽረ 5 ነጥቢ ዋህሊላ ኣብ መበል 13 ደረጃ እንትስራዕ። መቐለ 70 እንደርታ ብ2 ነጥቢ መበል 18፣ ወልዋል ዩኒቨርሲቲ ዓዲግራት ድማ ብ1 ነጥቢ ኣብ ሓደጋ ምውራድ መበል 20 ደረጃ ትርከብ። خبرات تملكتنا زينة سبورت تلفزيون تجري بكتان غتر ساعة 6 فرقان استسنادو أب مكتال صنيحكم سنة مكتالكم مسجنا ببزلكم سنة جزء سراوني مسك